ሰላም ሰላም ክቡራት ፋሚሊ ናይ ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ እኳ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ከምቲ ሰላም ዘለኽዎ ሰላም ክትኮኑለይ ናይ ኩሉ ግዜ ቶምኒተይ ክቡራት ፋሚሊ እምበርካስ ናብ ሎማዓንቲ መደና ከዓ ከምቲ ኩሉ ግዜ ዛንታታት ሒዘልኩም ዝመጽ እየ። ሎማዓንቲ ከዓ እቲ ሓቀኛ ፍቃሪ ዝብል ዛንታ እየ ሒዘልኩም መጽየ ክሳብ መጨረሻ ተኸታተልቲ ክትኮኑ ከኡ ድማ ናዛ ቻናለይ ሓድሽ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ እናገበርኩም ቤተሰብ ኩኑ ማለት እዩ። ከኡ ድማ ትገብርለይ ኣለኹም ምብርታዕ ካብ ልብ እየ ዘመስግን። ለኡ ከብለኩም እየ ሰናይ ጻንሒት። ሓቀኛ ኣፍቃሪ ቤቲ ንስብኣያ ዳዊት ካብ ትንፋሳ ንላዕሊ ትፈትዮ ነበረት። ን3 ዓመታት ብዝደነቐ ፍቕሪ ሓቢሮም ነበሩ። ብሓንደበት ግን እቲ ልውሃት ዝመልኦ ዳዊት ጠባይ ክቕይረላ ጀመረ። ምሸት መስተ ሰትዩ ይኣቱ ጨርሐላ። ንሳ ከዓ ኣይቲ ጠማተትኒ ኢኺ ደኺምኪ ኢልኳ ካብ ገዛ ውፂ እናበለ ስቃይ ጀመራ። ቤቲ ብዝገበረቶ ክትግረም ዳዊት እንታይ ኮንካ ፀገም ዶ ኣለካ ኢላ ክትሓቅፎ ትፈቱ። ንሱ ግን ብክፉእ ግፍዒ ፀገም ኣይብለን ፀገመይ ንስኺ ኢኺ ክሪአኪ ኣይደልን እየ ይብላ። እቲ ኣብ ክንደይ ዘሎ ሓውካ በዚ ሰዲደልካ የለን ክትጥፍኢ ናብኡ ከምዚ ገዛ ጽባሕ ክትመጺ ኣለኺ ኢሉ ይሸቐላ። ቤቲ ልቢ ተሰበረት። እቲ ዝፈትዎ ሰብኣየይ ካልእ ሰበይቲ ረኪቡ ክኸውን ኣለዎ ኢላ ሓሰበት። በኽያት ኪዳና ጠርነፈት። ዳዊት ዋላ ክስካብ በሊ ክሳድ ፈቃደኛ ኣይነበረን። ዳሕና ኩኒ ፈጣሪ ፍረድካ ኢላቶ ብንብዓት እናረአየት ናብ ነፋሪት ደየበት። እናኸደት በራሪት ኣብ ልባ ዝነበረ ፍቕሪ ናብ ጸላኣ ተቐየረ። ክንደይ ምስ በጽሐቶ ሓዋ ኣብ ኤርትራ ተቐበላ። ግን ናብ ገዛ ዘይኮነስ ቀጥታ ናብ ሆስፒታል እየ ወሲድዋ። ቤቲ ንሰበይቱ ናብ ሆስፒታል ንምንታይ ኣነ ዳሕና እየ በለቶ። ሓዋ ግን ዓይነይ ናበከየ ሓንቲ ደብዳቤ ካብ ጅቡ ኣውፅኡ ሃባ። እዚ ዳዊት እዩ ሰዲድልኪ በላ። ቤቲ ስሙ ዳዊት ምስ ሰምዐት ተናደደት። ናቲ ጠላም ደብዳቤ ኣየርኤን እያ በለቶ። በጃኺ ሓንሳብ ኣንብብዮ በላ። እቲ ደብዳቤ ክትፈትኖ ከም ዘይብላ ብፍቕሪ ቤቲ እዚ ደብዳቤ ኣዝያ ከተንብቦ ከኣለት። ምናልባት ኣብ ክንዲ ብሰላም በጻሕኺ ኢልኪ ይቅርታ ግበርለይ። ቅድሚ ኣዋርሕ ክትሓመሚ ከለኺ ንዝገበርክዮ ናይ ደም ምርመራ ውፅኢት ሕክምና ንዓይ እዩ ነጊሩኒ። ናይ ደም ካንሰር ኣለኪ። ኣብ ሃገርና ዘሎ ሕክምና ድማ ከድሕነኪ ኣይኽእልን እዩ። እዚ ሓቂ ነጊረኪ እንትዝኸውን ነበርትሽ ናብ ወፃይ ክሰደኪ እየ። ምሳኺ ክመወት ይመርፀኒ ከም እንትብልኒ እርግፀኛ እየ። ንስኺ ግን ንዓየይ ኣካለይ ህይወትኪ መስዋእቲ ንምግባር ስለዚ እንኩይ መረጫ ዝነበረ ትጸልአ ምግባር እዩ ነበረ። ጨካን ዝኾንኩ መስተ ዝሰትኹ ዘሰኣኹ ንዓኺ ዝጸላእኹ ኮይን ህይወትኪ ኢለ ሓዲምኪ ናብ ሕክምና ዘለዎ ክንደይ ምእታው ክትከዲ ኢለ እየ። እቲ ናይ መንገዲ ትኮቲ መግዛር ናብ ዝነበረቶ ገዛ ይሸጥ እየ ረኪበዮ። ሕጂ ገዛ ኣይብለን እየ። ግን ንስኺ ተስፋ ኣለኪ ቤቲ ምናልባት ካብ ስብኣይኪ ክትጸልእኒ ትኽእሊ ኢኺ
جن كم فتواكي هوتكي كدحنا كدلي نيرا تولو تحكمي نبرا بيتي عبس بيتال كوينا نماريت وردت إتيني بعد سلاي زي كونا نايف أرينا برا نسو جزا رسا مدلاو عمسلو سمن كبريز على إيو نعي أدحنوا دحري حد عمت بتي ملو بملو حوانا هاجر تمالتو الداويت جزا سلزنبرو عب حدا صبيب كراي جزات نبرت بيتي معازمس كفتت داويت آمنو كرئي أي كألن قويا حقفتو نسخا عالم كتفلتكا جكانو كينكا نعي جن هيوتي إقابلتو حقنيا فوري حدا جزا نزفتو سب نمدحانيت ولايلو مسواتي كجبر سنكاون حاتتيو سلازي بيتسب حقنيا فوري عاوزكون يكون نجار كجاتمنا خلو بزوح نجار فتنا كزحنا خلو أمت الرشا كم ديت فلالن أرواتنا دويو مالتي حقنيا فوري تخونو فتنا يوزحيو بزوح نجار مستناخل دما أمونغو ياتيو جين كعا أفتمت الرشا بحاد لك تنبر بزوح عدل علو سلازي حقنيا فوري بزوح نجار كم زحلف بزوح فتنا كم زقات مكا نفلتناي يهنت أنحي زلنا مالتو اتحقنيا فوري بزوح نجار كقات ما خلو أفتمت الرشاقين هوتا مستحكمات مستراقاقات لو السلامة متمالسون صبونا رخا لكم ارحو الدلوات كانوا مالتيو اتحقنيا فورخا بزوح نجار كم زقات امام تراقاقتهم تردئوهم مالتي بيتزر إنا حقنيا فوري بزوح نجار كم زقات منا كنفلت إيزالنا حقنيا فوري بزوح نجار زدلي قدمي امنت قلصنت قنعنا حق أو هيوت مالتيو حقنيا فوري مسود يكون مسقالون كتأتخلها لفون يكون كقات مكاخلو أمد الرشا أيتفالالي سلازي قوال يكون ود يكون لفون يكون نجار فورغن جمر ترينا حق أو فورنبر زي حق أو فوري كنجمر أيلنا يكلوك مدالي بيتسر حقنيا فوري بزوح نجار بزوح مسواتي كم زخافل كن كلنا نرد أخل علنا مالتي نايلما عنتي مدينة إذا أتمثل فاميلي بخالي مديك سازمتكم كها رأيتكم أي فراني نازا كانالي حديث زوانكم كها لايك شير سبسكرايب إناغوكم بيزوكم زتقاقو هو تليقا أو كومنتي أرمني لكم دالي تقور لي لهم مبرتع كاولب بيا زمسكين نايلما عنتي إذا أتمثل بخالي مديك سازمتكم باي كورات فاميلي